اپنے پانی لکایا ورکر نے ضرور گلیا ایسے چور نو گلے سو تو خزانہ لکا سی اور ہرشا لکا سی ایسے بندے نو کون فیل اتزاد ہے نبی دی شان دا ویلا آیا ہے تو محمد خان بلوچ استعفا دیتا ہے تے جڑا ٹوڑے چ پیسے چاہیے انہاں نو کتے بنے آئی انہاں کیوں نہیں دیتا بلوچ گرفتار ہے غریب غریب کو عزت ہے نبی دے نام نو ویس کے ٹوڑے چ پیسے چاہیے تے نذیر سلطان ستا کیوں رہیا ہے آج چیلا دا صدق حرام کھا کھا کے تالی مارے یار اگر اسے ٹیکے نال انہاں دی لگدا نا یہ ٹیکے تو ہسپتالاں دا حال نہ ہو گیا غریباں لگتے ہیں آپ تو مگ وے لاہور ٹیکے لوا تو سانو جہے مویشی والے ٹیکے نے ادھر ٹکو رہتے وقت آ گیا ہے اتنے وڈیائی شڈیائی زمیندار وڈیرے پن کا ووٹ نہیں عزت کا ووٹ ہے ایک مزدور کا اور سو مرادے والے کا ووٹ برابر ہے عزت فرق کیوں فتور ہے یہ وڈے بندے نے ڈر تو یا کسی خوف تو ابھی عزت کریں گے میں غریب آدمی کی اس اللہ کے ڈر تو ابھی خدمت کرے گا غریب کون بہن اور یہ میرا بہت ہے اور یہ میری طاقت ہے اگر ملک تے بڑے چڑھے یہ تے وہ میرے کسی غریب بندے تے کوئی رو پاؤن کی کوشش کی تھی جائے سڑک تے چوپ تو لا تے کھلے نہ مارے آنکھی امن خود اللہ ایک وری جے پار دے سن موقع دے دے کو زیک تے تبدیلی واسطے کمپنی دی مشہور کرن کے انہاں کام تے وی کھائی گئے تاڑیاں جی جے مالک موقع دیتا تے اس تھالو اگر بارو بندے ویکھے نہ اویں اسی ووٹ لینی دا سا بھائی اور سڑک آکھی ہے دل نہیں کرے دا تیرا پیار ویکھ کے جو سنگے بار بار لوا چھوڑ ہائے ہائے جے مالک موقع دیتا اور تواڈے اس پیار محبت پسماندگی دور ہوے میرے بچیاں نوں جڑے جنگ نہیں جا سکتے بچیاں نوں نہیں پڑھا سکتے انہاں دی دہلیز تے کالج ہوے اور اگر اللہ نے موقع دیتا ہر اڈے تے کالج نہ بنوائے تو کیا بلوچ ہی نہیں افتخار خان بلوچ جا کے ویکھ لو جنگ وچ دو کہ ترائیں میرے دیہاتی علاقے ترائیں جا کے ویکھ لو ڈگری کالج اور جتنے سکول ہیں ہائی سکول مڈل پرائمری تو مڈل اگر میں کام گناویں لگا تو شاید رات ہی تھائی ہو جاوے میں یہ وعدہ کرے نا کہ اس ویری ووٹ تہاڈے کول بانک کے لینا ہے اگا اپنی کارکردگی تو لینا ہے جی میرے کام ٹھیک ہوئے تو میں ووٹ ایک چکریڑی دو چاڑ کے توڑ اپنے سو بے شک اللہ ایک وری جے پار دے سن موقع دے دے کو زیک تبدیلی واسطے کمپنی دی مشہور کرن کے انہاں کام تے وی کھائی گئے تاڑیاں جی جے مالک موقع دیتا تے اس تھالو اگر بارو بندے ویکھے نہ اویں اسی ووٹ لینی دا سا بھائی اور سڑک آکھی ہے دل نہیں کرے دا تیرا پیار ویکھ کے جو سنگے بار بار لوا چھوڑ ہائے ہائے
یہ مالک موقع دیتا اور تواڈے اس پیار محبت توقع تو زیادہ کام کر بھی سکتا انشاءاللہ دے کے گھر بنوائے بے شک صرف اس واسطے کہ میرے علاقے دے وچ پسماندگی دور ہوئے میرے بچیاں نوں جڑے جنگ نہیں جا سکدے بچیاں نوں نہیں پڑھا سکدے انہاں دی تعلیم تے کالج ہوئے اور اگر اللہ نے موقع دیتا تے ایتھے ہر اڈے تے کالج نہ بنوائے تے کیا بلوچ ہی نہیں افتخار خان بلوچ جا کے ویکھ لو جنگ وچ دو کترائیں میرے دیہاتی علاقے ترائے جا کے ویخ لو ڈگری کالج اور جتنے سکول ہیں ہائی سکول مڈل پرائمری ٹو مڈل اگر میں کام گراویں لگا تو شاید رات ہی تھائی ہو جاوے میں یہ وعدہ کرے نا کہ اس ویری ووٹ تھوڑے کو بانک کے لینا ہے اگر اپنی کارکردگی تو لینا ہے جی میرے کام ٹھیک ہوئے تو میں ووٹ ایک چکریڑی چڑھ کے توڑ اپنے سو بے شک